دار دے فخر زمان دودھ حقدار دے کرم خانہ فخر زمان خوشخبری بدر گوما کرم خانہ فخر زمان خوشخبری بدر گوما وہ کرم خانہ فخر زمان خوشخبری بدر گوما رازی رازی پور کے دغار ماند کرم تاسو خدمت بکوی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم درمانو مسلوانو پسوانو پی ٹی آئی ورکر السلام علیکم اصول و نمک کے خزر فضائے قوم پسوان و مسلوانو شکریہ تو قوم سرا مرغلی سکون مین سرا اسلو سرا زر سرا استقبالوں کو دیر مربدی دیر شکریہ چند رد عوام دے خدے دو کی تمہیں تو سو دس صحیح فیصلہ وہ کی چاہتا ہے نہیں تو سو پارا ہندہ ہے پارا پسیر سجی پسیر ہمارے خدیر و خال کو وہ کی لکا کم ایمو مطلق مغدہ مرگلو دا خاغی چو کم سوچ تے مجھے بالا تلانا دا سوال کام تو خدا جو پندس پندیل یاری ما ثابت قدم کی اگر دس کور مانا نو اخلی کسی دلتا دا کم مجلس دا خبر وشی کسی دلتا دا خل کوئی جرہ تو سر فخر زمان متعلق دا سوچ و دا ما پیول و اور دا اس دی چو اخری یہ تسکا تسلی در کام تو زبا آغا کام سے ایک کور میں سنی شیا تا دے کور میں اول تا تور کی خیدائی کور میں اول تا تا خیر یہ تخدے کی آغا کور بکن دے امن پر با قدم چتا ہوں امن پارا تو سمو تو سن کی گی اب کہوں کہ بدم نی چو چو پیدا کئی اگر مو مخ نسو او دے امن پارا وہ مو تو سو ہر قسم تک کوشش ہی کہو گے دور لگا سن نے بات شو جی دے تو اے لو دے دور دے ترا کہہ دے دا دوا کولا پی ٹی آئی حکومت دا وعدہ کری دے کہ دا رستہ دا دو کولو کہ وہ مو دے ڈیولپمنٹ کرونا چودہ ہم دا کوتی جی تو چودہ مواس رسی آگو بکو نو امید ہے تو خدے ہو کی صدا ایٹی آئی خودی اگر کی کامیو بشی الیکشن کے نو کرا دا وعدہ شوی دے تو ایٹی آئی کامیو بشی تو چودہ فنڈ توسو وہ کور بھی دغی کور بیتا تو چودہ دا دو کولو کو لگواش و گورا فنڈ رو مدے کرو بہرحال کسوان ویلوڑ دی دیر ویلوڑ دی چوب اور کی قسمت ہوئی سخدے دا آگا وہ کی تنو تفت اور کی بہتری ہوئی اقبل زمیر مطابق وہ کی استعمال پکار دے چیزے دا زمیر آواز دے چیزے بہتر بریخی اگر مطابق آگا شاہ وہ کی استعمال آواز پکار دی تمو تفت و سبا نہیں چک ندی خبر اللہ تعالیٰ نے وہ مسئول کو سخدے دا آگا وہ کی تکن کی مو تفت سے دلتا خیر و خوشحلی بھی دیر امیر بنی وقت نہ وقت دے دیر شکر